خدیجت الکبرا کیا کرے رضی اللہ تعالی عنہ ام المؤمنین کیا کرے ام کر سلیم مال قربان مکہ مستورات نا یم دتان خدیجت الکبرا اے ام المؤمنین خدیجت الکبرا کیا رووی کیا رووی کیا سودا کر کنے انداز کر سودا سے عقل واجن اس تیو تا دولت تا دولت اس کو سودا کر اللہ اکبر یم دتان یم دت می ایتان شاہد نعوذ باللہ سما کے ایک دیوان سے کیا سودا کر یور میں لو جواب واپس تو تو نہ چھو پتا میں تو سودا کر رات محسوس نہ پادشاہ بھائی کے رات محسوس نہ پادشاہ بھائی آج چھس بہ پادشاہ بھائی دوان دوان آئی یم پان بازی کرت گو دل مبارک حضور نبی رحمت صلی اللہ علیہ وسلم چ گھر اندر اللہ اکبر حضور اور پنس گودی شریف اندر پچھے اندر اے خدیجہ کیا چھو دل دل دبر یم مکہ مسترات چھ ونا تو کو سودا کرو رات تو کیا کرو پن سنگس نے تیل تے مال تے سلیم ہر کا چیز سلیم کوئی نے کین تھون یہ کیا کرو یہ کو سودا کرو یم از ونن چ کرو گو ٹوک سودا اے خدیجہ چ کیا چھ لب نیوا چ کرتا گا ٹوک سودا کین نپوک سودا دبن ٹاٹ نبی میں اس کر نپوک سودا میں اس اس از بادشاہ بھائی رات امس اس نو بادشاہ بھائی آج چھ میں مسلم کے دبن اس یمن نس گاش یمن چن چشمن اتے یوا دبس سی کیا ونا یمن چن گاش دبن یمن نس یوا اتے یمن نی یوا کیا اس میں اتے وان میں کیا سودا کو مدم اس سے کیا سودا کرو دبن بوز یچو گاڑی نو کراز کھتی جو تم کبرا کیا کیا اولین محرمے رسول خدا خاتون جنت خدیجۃ الکبرا ییلہ امہ ملک شام پیٹھ آو نا محمد رسول اللہ خدیجۃ الکبرا اس پنہ داری پیٹھ پیارا وہاں وچھ بہ مے چھ ونمت یمہ آئی ورقہ بن نوافلن یہ کیمہ آیا بہ وچھ یہ چھ بہت زائگی بہ وچھا ام سی یونک ادا ام سی یونک سلوک بہ وچھا دپان ورقہ بن یہ چھ ونان حضرت خدیجۃ الکبرا پان دپان یتھے آو بہ چھس وچھان یہ چھ بروم بروم پکان نہ چھ اوبر کن کن نہ چھ کین مگر اوکن چھ کش تہ زون اوکن چھ نہ فسٹ زون چھ اوکن گومت خدیجۃ الکبرا توے چھ ات ونان اولین محرم اولین اللہ فرمان پیل سجے مے وچھ یہ چھ اور اساں امس وچھن پیٹ کن پکان اوبر لو کیا وچھ مت ایم اوبر لوگ نے دیوان زمین اس پٹ ان سن چھائی تی گئی یوس نو رب ان سن چھائی دی زمین اس پٹ کن کیا جا ات چھائی گشت بیک سن لخت پی اللہ یہ کس نبی ائی یہ کیا نبی ائی خدیجۃ الکبرا من آج چھس بہ امیر آج چھ مے دولت آج چھ مے مال آج چھ مے جاو عظمت ایمی ائی جاو عظمت مدمستی کیا دبن آسمان اس کون چھس تراون نظر ٹاٹ نبی راز گو مت چت مے نبی صلی اللہ علیہ وسلم بھوانی وی راز بوس یل ب زمین پہ چس پکا مے چھ رب سن قسم یہ زمین چھ مے باسان یت مینی چس نظر ہر کون تراوا مے چھ باسان آسمان تہ چھ مے سیت کتھ کران بہ چھس یو کون وچھان مے چھ مدمستی کیا دبن مے اوس یوتا ایمان اگر بہ یت چیز اس ونا پاک بروٹ پروٹھی پکا چتی یو مستکار پیٹھ کی محمد سے وفا تونے تو ہم تیرے یہ جہاں چیز ہے کیا لو قلم تے تیلگو لوہ تی چونی